گواتانی دستاں کاگدی۔ اچ دنیا۔ سارتی، چلہ، ہاموشی۔ بے کساس ہاموشی۔ واجہ ہدا سلامت بات۔ ماں دنیا ءَ وش ءُ جوڑاں، سلامتاں، زندگاں۔ ہر روچ سہب ءِ سرا نوکری ءَ شتگاں ءُ بیگاہ ءَ لوگ ءَ واتر کتہ۔ ہمے روگ ءُ آہگ ءِ وہدا بازیں رنداں ہیال کتہ کہ تئی ہاترا کاگدے نبشتہ بکناں، بلے ڈس ءُ نشانے نہ بوگ، جند ءِ ترس، زمانگ ءِ بیم، پمیشکا اے ڈولیں کارے کت نہ کتہ۔ واجہ ہدا، مرچی من سک تکانسراں۔ ٹپال جاہ ءِ مسترا منا چہ کارا کشتہ۔ آئی ءِ گوشگ ایں کہ من آرڈر، رجسٹری، پارسل ءُ کاگداں ردیں ڈس ءُ نشاناں سر کناں۔ یکے ءِ چیز دومی ءَ رسیت ءُ دومی ءِ سہمی ءَ۔ آئی ءِ گوشگ ایں کہ منا 3 ماہ ایں کہ من انچوشاں، بلے منا ہوش نہ کن۔ بازیں جیڑگ ءَ رند من اے گپ ءِ سرا رستگاں کہ اے درستیں کارانی پشتا تئی کاگد نبشتہ نہ کنگ ءِ گپ ایں۔ پمیشکا من مرچی نشتگ ءُ ترا کاگد نبشتہ کنگ ءَ آں۔ نبشتہ ءِ تہا ہرچی ردی یے بی، آئی ءِ پیسرا پہلی ءَ لوٹاں۔ دگہ ہاسیں گپ چوش کہ واجہ ہدا، مرچی شپ سک سارت ایں۔ آس ہمشیں وتی گڈی ساہا ایں ءُ آس ءِ مرگ ءَ رند اے لوگ ءِ تہا من ءُ سارتی ایوک ءَ پشت کپیں۔ چہ ما ہر کس زوراور بوت، آ دومی ءَ را ایر بارت ءُ تو وت سرپد ئے کہ چہ ما کئے زوراور انت ءُ کئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ واجہ ہدا، دگہ گپے بگوشاں، تو منا سک دوست بئے، سک۔ چو ریریانی سرا ایریں لیبوکانی پیما، چو مسیت ءِ سرے لوڈ ءِ پیما، چو ہڑتالانی ستکگیں ٹیرانی پیما، چو بازار ءِ یلہ چریں گوکانی پیما، چو ہمساہگانی جنکانی پیما۔ واجہ ہدا، تو منا بے کساس دوست بئے۔ من گوشت نہ کناں کہ چہ ڈولا ءُ ترا بہ منیناں کہ تو منا سک دوست بئے۔ تئی ہر چیز منا دوست ایں۔ تئی ہرچ ہیال منی سر ءُ چماں۔ تئی ہرچ تخلیق بے مثال، بے جواب، بے مٹ۔ بلے واجہ ہدا، اے ہم راستی کہ تو دنیا ءَ بید کنفیوژن ءَ دگہ ہچ پش نہ گیتکگ۔ ہر نیمگا بچار، نیم توامی، ناسرجمی، کپی چنڈی۔ راست گوشی واجہ ہدا، تو کئے؟ تو چی ئے؟ ہدا بخش ءِ لوگ ءِ دیم ءِ لیٹ ءِ رژن ءَ، پولیس ءِ گاڑی ءِ ٹیر ءِ پد ءَ، ماسٹرانی پگار ءِ روچ ءَ، سہب ءِ سر ءِ نوکتریں روتاک ءَ، تو کئے؟ کجا ئے؟ آزمانانی سرا؟ اناں، ایشی ءَ من باور کت نہ کناں۔ منی سنگت، منی دوست، چہ منا انکس دور چون بوت کن؟ اے کجا باوری گپے؟ برز و ظالمی مردمانی جاگہ ایں۔ منی ہدا ظالم بوت نہ کن۔ آ کسی سرا ظلم کت نہ کن۔ آ مسکینے، لاوارثے، گریبے، منی پیما بزگے، منی پیما گژنگ انت ءُ منی پیما اے گپا زانت کہ دنیا ءِ زوراورتریں چیز گژن انت۔ گژن۔ اوف۔ توبہ۔ بلے واجہ ہدا، تئی دلا تئی جوڑ کرتگیں چیزانی تہا زوراورتریں چیز کجام انت؟ چہ چرسا پریں سگریٹ، مئے نام ءِ سڑتگیں نان، سارتیانی سرا کپتگیں ایوکیں سڑک، گرماگ ءِ ماہانی برکتیں روچ، تاکچنڈ ءِ موسم ءِ پشت کپتگیں درچک۔ منی دلا اے درست زوراوراں۔ ترسناک اَنت، بلے وتی نیمگ ءَ سک کش اَنت، وتی نیمگ ءَ سک براں۔ واجہ ہدا، تو چے گوش ئے؟ تئی ہیال چی اِنت؟ واجہ ہدا، تو دگہ گپے زان ئے کہ تئی دنیا ءِ تہا بازیں چیز فضول اَنت، بے مطلب اَنت، ہچ ارزش نہ دار اَنت۔ تو وت سرا وت آہانی جوڑ کنائینگ ءِ ذمہ وار ئے۔ واجہ ہدا، تو کدی دنیا ءَ چار ئے، تو لہتے گیشیں چیزاں نہ مار ئے، چو کہ سہب ءِ سرا اسکول ءَ روکیں گونڈو، شہر ءِ تہا آوکیں مسافرانی بس، سورانی تہا نکاح ءِ بہر، غسل خانہانی روشندان، سڑکانی سرا ترافیک ءِ سپاہی۔ واجہ ہدا، اے درست گلگ اَنت، اے درست شکایت اَنت، اے درست مئے بے وسی اِنت کہ تئی دیما ظاہر کتہ۔ ما بے وس ایں، عذاب ایں، دلوارگ ایں۔ مئے ورگ ءَ مردم پاد آہگ ءَ اَنت، ما چہ دنیا ءَ کشگ بوگ ءَ ایں۔ واجہ ہدا، منی دل ءُ دماگ ءِ تہا بغض، کینگ ءُ حسد جاگہ کنگ ءَ اِنت۔ منا ہر کسی سرا بد آہان اِنت۔ من چہ ہر کسا بیزار بوان آں، من شیطان جوڑ بوگ ءَ آں، ابلیس جوڑ بوگ ءَ آں۔ اے درستیں کاراں، اے درستانی بوگ ءَ پد ہم من یک گپے سرا سک ابکہ آں، آ ایش اِنت کہ واجہ ہدا، تو منا سک دوست بئے، سک۔ چو شراب ءِ گڈییں ترمپ ءِ پیما، چو نارشت ءَ پریں کاشی ءِ پیما، چو آپ ءَ پریں بان ءِ پیما۔ ءُ چو، چو۔ واجہ ہدا، دگہ ہاسیں گپ نیست کہ نبشتہ بکناں۔ بس ہمیش کہ بخاری ءِ آس ءَ ساہ داتہ۔ لاپ ءِ روت توار کنگ ءَ آں، گژن ظاہر بوان ایں، سارتی وڈان ایں، گیش بوان ایں، زوراور بوان ایں۔ ءُ من دگہ منی نیمگ ءَ درستاں سلام کن۔ تئی کستر۔ ءُ راست گوشی، اے کاگد ءَ من گواتانی دستاں دئیگ ءَ آں۔ امیت اِنت کہ دستی گرئے۔ دگہ ہیر۔ والسلام۔